الخلاف حول الدستور الدول الضامنة يتم اختيار 45 من يعني صناع او يعني مهندسي صياغة الدستور، من هدول ال 150 يعني 45 يشيلوه اللي خبراء وبنفس الوقت من المجتمع المدني. انا جديد رقم 2 3 5 4 و 12 ثم انتقلنا لسيارة 3 ثم أضيفت الرابعة، وبعدين استطاعت سوتشي أن تنتزع هذا الموضوع من الملف السياسي وملف المجريات وتكون في يد دستورية، وبعدين الشرح اللي تقدمته أعتقد كافي. Berçav em spas dikin ku va derxeta veke ji em miletî xwe re, ji civaka sivîl re dengê wan digîne mekteba Mebrosê Dewlî. Waya rastî tiştekî pir îro de tiştekî pir pêwîst e û dengê me mekatibê dewlî ye. Ew ji me re me. تشكيل لجنة دستوري أول سه هيف چهار هيف پنج هيف سالك التوازنات الدولي محكومة تيري محكومة شهوة حتى توافق يمكن حتى بلجنة دستوري شكل باشا. وقتها حتى ست تشكيلة لجنة دستوري بحاجة التوازنات الدولية، نتائج به لجنة دستوري تأسيس دستور ويجري دايما أشخاص يكون دينا نعم والتوازنات الدولي إذا قال لك حاضر به. بêtir îro derfet bêtir li pêşiya me heye. Tişta em nehazir bûn. Ev hewadis keftê zêde ketin destê millet û nema zanî çawa mejî muxlif bîne ji mejiyê muareze bikin, mejî kêfa wext dixwe. Teebê dixwe, her ew nakokiya siyasî jî teebelê kir. Dîsan jî heta heketa xwedê lê ku şandek tê şandin bi aliyê ji etrafê me siyasî hemû xort in, mêr in. 90% ji nişna. دبينا طبعا حسب مجي خالي وبنفس الوقت خبراء دبي دبي لا يعلى الدستور غير السماء. تشتك لجور دستورية، لكن بندنا هنا او بندنا غير قابل للتعديل تحت اي ظرف كان. ايه هندرنا مجتمع مدني ده مجرد مصطلح مكونات اراضي، يعني وقت بحث المكونات نكون ها نرفز ليه ايه هوني كوني مدني للاسف از نبيشن جبر هاوي تشتي هوني تبي جيرين ايش تاكيد ممكن خطوات دي، يعني دبي شش عدد كام من نوعين اخيرات بس بيرما يك ديان دنا دي بيجيدا الا هناك هناك يعني هناك نيزيك تاني اف کسی شش و بیجن هر چهار نام داشته مجتمع مدني. تو بری ایشی دخواه بس که کار کیجان شهر به شريك کیجان افکاری تقاطع به وقت هندر نقاش الافراد بين بري هندر كاش بو حشد، يعني تبو شريك واش قال لك المهمه وقت تشتري طالع. من اطراف سیاسی ای واند مرکز القرار داره نبی والله فلان بمره اگر نابمیه انا جمع اول ام نگره. كاتب شوية. ام ام قناغ که دانه گرک امیه گرک کرد یک بن و ظرفی دان ام نه یک بن ام بر لنگا چونه.